በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ብጥብኣትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘለኹም ርኅሩሕ እግዚአብሔር ፈጣሪና ክሳብ ዚ ሰዓት ዚ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብ ዙርያ መቅደሱ መፂና ከነገልግሎ ከነመስግኖ ቅዱስ ፈቃዱ ስለ ዝኾነልና ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ። ንኩሎም ተንበስ ሰዓት ዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ሙፃእ ሓራ ይፍጠረሎም። ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም። ብሞት ስጋ ንዝተፈልዩና ከዓ ገነት መንግስተ ሰማያት የዋርሶም። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ንጉባኤ ዝኸውን ንህዝቡ ዝኸውን ቃሉ ኣብ ልሳነይ ከንብር ንኩላህና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጥቕጥቕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ ንምሕፀን። ኣብ ዝሓለፈ ግዜና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ኮይኑ ብዛዕባ ፍርዲ እግዚአብሔር ኣብ ዝረኣናዮ ኣርእስቲ ፍርዲ እግዚአብሔር ኣብ ልዕሊ ሓደ ወዱ ካብ ዝብል ጀሚርና ብዛዕባ ፍርዲ እግዚአብሔር ብረድኤት ኣምላኽ ብዙሕ ግዜ ምስ ረኣና ኣብ መዝሙር ዳዊት መዝሙር 119 ቁፅሪ 164 ስለ ጽድቂ ፍርድኻ ኣብ መዓልቲ 7 ግዜ እመስግነካ። ስለምንታይ ኣብ መዓልቲ 7 ግዜ? እዞም 7 ግዜያት ዝተባህሉ ኣበይ ኣበዮም እዮም? እንታይ ኢና ንዝክሮም? እንታይ ኢና ንጽሊ? ኣብ ዝሓለፈ ግዜና ንእሽቶ ይርኢና። ኣብቲ ሳልሳይ ሰዓት ዝብል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ቅድሚ ጲላጦስ ቀሪቡ ከም ገበነኛ ዝተፈርደሉ ካብታ ተዛሕዘላ ለይቲ ጀሚሩ ክሳብ ሳድሳይ ሰዓት ዘሎ ክሳብ ዝስቀል ካልኣይ ኣብ ሳልሳይ ግዜ ሃዋርያት መንፈስ ቅዱስ ዝተቐበልሉ ምዃኑ ሳልሳይ ከዓ ኣብ ሳልሳይ ሰዓት ጎይታ ስለምንታይ ቀንፈዘው ትብሉ? ስለምንታይ ብዘይ ስራሕ ጠጠው ትብሉ? ስለምንታይ ብዘይ ንስሓ ጠጠው ትብሉ? ስለምንታይ ብዘይ በረኸት ጠጠው ትብሉ? ኢሉ ንዓና ብዘለናዮ መፅኡ ከም ዝሓተና ተስፋ ከም ዝበና ርኢና። ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ንሪኦ ጸሎት ሻድሻይ ሰዓት ቀዳማይ ክፋል ኢና ክንርኢ። ደጊመ ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ ደጊመ እምሕፀን። ኣብዚ መእተዊ ሻድሻይ ሰዓት ቅድስቲ ቤተ ክርስቲያንና ክንዝክሮም ቅድሚያ ቀሚጣቶም ዘላ ኣብዛ ሰዓት እዚኣ ናይ ሻድሻይ ሰዓት ጸሎት ምስ በለ ኣብዛ ግዜ ሰዓት እዚኣ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኢዱን እግሩን ተሸንኪሩ ዝተሰቕለላን ሓሞት ምስ ከርበ ዝተዓመላ ሰዓት እያ። ከምኡውን እቲ ኣብ የማኑ ዝተሰቕለ ሰራቒ ኣብ መንግስቱ ንክዝክሮ ዝሓተተላን ትብሊት ልቡ ዝተዋህበላን እያ ኢሉ ኣብዚ ሒዝናዮ ዘለና ኣግብያ ወይ መፅሓፈ ጸሎት ነዚ መዘኻኸሪ ያቐሚጥልና ኣሎ። ብሓፈሻ ቅድስት ቤተ ክርስቲያን ኣብዚ ሰዓት ዝትዝክሮ ከዓ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኢዱን እግሩን ምሽንካር ስለምንታይ ክስቀል እዳውን እጋሩን ክስቀል ተደልዩ ብካልእ ዓይነት ሞት ክመውት ይኽእል ነይሩ ስለምንታይ ከምኡ ኮይኑ ምስጢሩን ትርጉሙን ካልኣይ ሓሞት ምስ ከርበ ምጥዓሙ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ እዩ መንፈሳዊ መልእኽቱ? ምናልባት ንሳቶም ንኽፍኣት ኢሎም ኣስትዮም ክኾኑ ይኽእሉ እዮም፣ ግን ዕላማ ኣምላኽ ከ እንታይ እዩ? ሳልሳይ እቲ ኣብ የማን ዝተሰቕለ ሰራቒ ኣብ መንግስቱ ንኽዝክሮ ዝሓተተላ ስለምንታይ እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ማእኸል ሸፋቱ ተሰቒሉ? ራብዓይ ትምኒት ልቡ ዝተዋህበላ እቲ ብሽፍትነት ዝነብር ዝነበረ መልሲ ናይ ህይወቱ መልሲ ናይ ጸሎቱ ዝረኸበሉ ሰዓት ግዜ ነይሩ።
حمشاي أمدرن أب سماياتن استفزمو تأمرات أبز ساعات زي يوم كوينو شاوعي قويتا زتزاروبهم قالات شوعات تسراها تمسكال أبز جزيزي قويتا إسكريسوس أمسكال كوينو إلوام شاوعي موصع نفسات كابسيول كابس عشر الشيخ ساب ساعات سلسة زلو جزي نفسات كابسيول زوصلو حراز زوصلو خابزات سيطان شاموناي في السامية تسفى دحنات سب اتي قويتا እግዚአብሔር አቦ አዳምን ሔዋንን ካብ ገነት ክስጎጉ ኸለው ዝሃቦም ተስፋ እንተነይሩ ዘርእታ ሰበይቲ ርእሲ ተመን ክጭፍለቕ እዩ ዝበሎ ኣብዚ ስቕለት ክጭፍለቕ ስለ ዘለዎ ተስፋ ድሕነት ሰብ ዝተፈጸመሉ ተስፋና ኣብ ግብሪ ንምውዓል ከዓ ተዘከረን እናበልና ንምሕፀነሉ ግዜን ሰዓትን እዩ ناي ساعات جزء أب حديث كيدان تراي زي كونه أبولي كيدان كم زنبرون نبيات تقاملو خم زنبرو أب بزح كفلي ناي مسحف كردسنا نركبينا إلو قال خابو مزمور داويد حمسان حموشن كزري عسر تو شوعته مزمور داويد حمسان حموشن كزري عسر شوعته مشاتن بجهاتن أثر نقزم هو نبلا له نسخة دمس أي سمعي سلازي نبهو تس إلو فرق معالتي كمون مشت لبا أملاخ كم زعينات صولت كم زنبرة ومن صولت زخا أملاخ دس إلو ويقبلو خم زنبرة يقلس إلو قال بولك كاب قدسان تقاملو زنبرو أب تنبيت دانيال معراف شديش غزر عسرته دانيال دما أزحق إذا خمسة صحفة مسفلته نابيتو خده إتن مساختي أبدرب زنبرت بيتو ناب يروساليم أبيلن تخفيت النبرامو كم تقدم زن قبرو زنبرة سلسة ساعة معالتي أبكر ما أملاخه ببركون ناتن بركخه سألينا مسجنانيم أبز ساعات زي لو كان ده زي فلي أم معالتكن سلسة جزية سرع زخانة صلوات يصلي خمس نبرة بفلاي كا بجكا نابتي ناب كدنا صار زقمو تاوت امبر ناب እግዚአብሔር ናብ ካለ አማልኽቲ ዘምለኸን ዝሰገደን ናብ ጉድጓዳ ናብ እስተኸድርበዩ ተባሂሉ ኣብ ዝተኣወጀሉ ግዜ ብግልፂ መሳኹት ከፊቱ ሰለስተ ግዜ ይሰግድ ከም ዝነበረ ይጽሊ ከም ዝነበረ ስለዚ ቅድስት ቤተ ክርስቲያን ከአብኦ መሰረት ኣብ ገዳማትን አድባራትን بولكن بسدرا بيتن بأكبون بقلن ازي شوعات ساعات صلوت عدالياتو انه ابقداماتن ابدباراتن ترايز ركب زنبره قدس فقاد خينو اب نفس وكف غزا اب نفس وكف جبا اب نفس وكف سلفون كم زقمت تغيري سلازي قدس بيت كريستيان بخميات جمرو نزي صلوت زي تساقله وهم بيزا كله كونه يه بمسكالو بيزوان اموت بالهان از يه زبلزلو مئنتاي إلنا نتستقبرلنا وعلت أنا حاتياتنيا كله أنا خسقلو زقبعني أنا خقرفو زقبعني أنا خسقيو زقبعني أنا خسقيو زقبعني أنا خسقلو زقبعني أنا خموتو زقبعني موتي موت كالي بموت كان موت سلز قتلك أنا هياو كينيلنا خنا مسجنو نزي سريعاي قدم كله صلوتات زي صلوت زي صليلو كم تسرعتنا يقدس بيت كريستيان كم تسرعتنا قداماتنا أدباراتنا كا هاليلويا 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 تسكله وهم بيزا كل كون
በመስቀሉ ቤዘወነ እሞት ባልሃን ስለ ምህልሉ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን። ተሰቂሉ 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 ሓሚሙ በጃ ሁሉ ኮይኑ በመስቀሉ ተበጂና ካሞት ከአ ባሊሁና ካሞት ከአ አድሕኑና እዩ። እዚ ምህልላዚ ወይ እዚ መዝሙር እዚ ምስ ተዘመረ ብድሕሪኡ ካብ ሰዓት 6 ካብ ፍርቂ መዓልቲ ጀሚሩ ክሳብ ሰዓት 3 ዝጸንሕ ካብ ብሉይ ኪዳን ጀሚሩ ክሳብ ራእየ ዮሃንስ ዘሎ ነዚ ግዜ እዚ ነዚ ውዕለት እዚ ዝምልከት ንባባት ይንበብ እዩ። ኩሉ እቲ ናይ ብሉይ ኪዳን ንባባት ምስተነበ ካብ መዝሙር ዳዊት ዲያቆናት ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 22 ቁጥሪ 16 ክሳብ 17 ዘሎ ቀነውን እደውየ ወእገርየ ወህለቁ ኩሉ ኣይጽምትየ እሙንትሰ ጠይቆሙ ተኣወሩኒ ዝብል መዝሙር ብዲያቆናት ይዝመር ማለት እዚ ልበ ኣምላኽ ዳዊት ክስቀል እዩ ዘይኮነስ ከም ተሰቕለ ገይሩ ኣብ ስቕለት ከም ዝወዓለ ገይሩ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ወኪሉ ተገሊጹሉ ዝበሎ እዩ። ስለዚ ዲያቆናት ቀነውን እደውየ ወእገርየ ኢሎም ይዝምሩን ይምህለሉን ማለት እዩ። ቀነውን እደውየ ወእገርየ ወህለቁ ኩሎ ኣይጽምትየ እምንቱሰ ጠይቆሙ ተኣወሩኒ የእዳወይን የጋረይን ሸንከሩ ንዕጽምተይ ቆጸሩ እሳቶም ግና ብተንኰል ተተናኺሎምኒ ዝብል እዩ። ክልተ ግዜ ዲያቆናት ክልተ ግዜ ህዝቢ ምስ በሎ ኣብ መበል ሓሙሻይ ግን ህዝብን ዲያቆናትን ኣገልገልትን ብሓንሳብ ይብልዎ 7 ግዜ ይበሃል 5 ግዜ ይበሃል ማለት እዚ መዝሙር እዚ ምስ ተዘመረ ብድሕሪኡ ቅዱስ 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 እግዚአብሔር ኢሉ ነቲ ሰዓት ክመርሕ ዝተመደበ ካህን ካብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 27 የንብብ ማለት እዩ። ብፍላይ ኣብ ቁጽሪ 31 ምሰላ ገጽሉ ነቲ ባርኖስ ቀንጢጦም ክዳኑ ኸደንዎ ክሰቕልዎ እውን ወሰድዎ እዩ። ምስ ሰቐልዎ ከዓ ዕጫው ዲቖም ክዳውንቱ ተማቐሉ ካብ ሳድሰይቲ ሰዓት ጀሚሩ ክሳብ ታሳዓይቲ ሰዓት ከዓ ብዘሎ ምድሪ ጸልመተ እዩ። ወንጌል ማቴዎስ 27 ካብ 31 ክሳብ 45 ከንብብ ጸኒሐ። እዚ ወንጌል እዚ ምስ ተነበበ ነቲ ዝተገብረ ውዕለት ኣብ ክንዲ ብንባብ ኣሜን ኢልካ ተሓልፍ ብስግደት እንዳወደቑ እንዳተስኡ ምናልባት ኣብ ገዳማት ዝረኣኹሞ ሰዓታት ጸሎት እዚ ብትክክል እዩ ዝፍጸም። እዚ ወንጌል እዚ ምስ ተነበበ ግዜ 6 ሰዓት ኣልበስዎ ኣልባሲሁ ለኢየሱስ ወሰድዎ ይስቅልዎ ኢሉ ናይ ኣምልኾ መዝሙር ይዝመር። እዚ ከዓ መራሕን ተመራሕን ብየማንን ብጸጋምን እናተባራረዩ ይብልዎ ማለት እዩ። ግዜ 6 ሰዓት አልበስዎ አልባሲሁ ለኢየሱስ ወወሰድዎ ይስቅልዎ። ስለ ምህልሉ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን። ኣብዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ተስተንትኖ አልባሱ ክዳውንቱ ከም ዝገፈፍዎ ክዳውንቱ ገፊፎም ከም ዝገረፍዎ ንላግፂ ካልእ ክዳውንቲ ንጉስ አይሁድ ኢኻ ትበሃል ንጉስ ኢኻ ትብል ዝብሉ ናይ ላግፂ ክዳን ከም ዘልበስዎ ከምኡ ኣብ መወዳእታ ግን ክዳኑ ከዲኖም ናብቲ ክሰቕልዎ ዘለዉ ቦታ
كم زوسدو سلجي جزية 6 ساعات ألبسوا ألباسيه كدانو خدينومو نتبل قال كم زلا تانترينا بزح تركون كي تهلوات خليا مالد سلازي تأستنتونا جن سلامنتاي أم قريفومو سلامنتاي كدانو أنتي تومو سلامنتاي بعراقو قريفومو سلامنتاي كالي كدان ألبيسومو أمور داتا سلامنتاي كدانو مليسومو كله إذا عبي مستير الله ومالدي بدحري وزنبب كاونجيل ماتيوس معراف 15 شيء اتملقت درجة ملوت معراف زنبب أو قصر 21 نحدا حلاف مجدي نسمون كاريناوي أبوس كندروسن رفوسن كاوفرق أتقولو مسألة خصور بجد وسدوي سلامنتا يوم نسمون أبوس كندروسن رفوسن نمسك القويتا سكيمومو ويتا سلازي دخمك عرف إلهم دخونو ناتاتهم نمنتاي غيرومو نصوري تقند علامانا جن ويتا يس كريستوس انتاي خابزخ مهرنا قدس بيت كريستيان انتاي لا تترجمو اما قدي مسقل غويتا كمسقل غويتا تلاعيلو نابسمون مسغغارو لومي نعين عفم تاي مهرنا سلازي نزخا بيمان صقام بخاناتن بدياقوناتن ناتمرحه نزخا بمهللاوي بمزمور تقلصو قدس بيت كريستيان جزية 6 ساعات عبتو لسمعون كما يصور مسكالو سلام مزمورو እግዚአብሔር ዝተመስገነን ዝተባረኸን ይሁን ስለዚህ ስምዖን ንጎይታ መገዲ መስቀል ጎይታ ተሰኪሙ መስቀል ጎይታ ተቀቢሉ እዚ ሕድሪ መስቀል እዚ ጎይታ ስዕበኒ ዝደሊ ኣብ ፀጽባሕ መስቀለይ ይጹር ነፍሱ ኣይቅበጽ ይስዓበኒ ዝበሎ መስቀል ጎይታ ስምዖን ምጻሩ ንዓናን ንዓኻትኩምን ቤተክርስቲያን كساب كندي مستير كم زلوا نسل زيما نسل مهللا زيكونه بفولي أبستنتنو أقميتاتوي بدحري وزنبب وانجيل لوكاس معراف 23 نرجع بملؤ معراف أو قطر 33 كا قرانيو أبتبهال سفرا مسبصحو أبا سقلوه نتون قبر تخوفك حدا بيمانو حدا بسقامو سقلوهم إذ وانجيل زي تنبيبو مسودة بأستنتنو جزية 6 ساعات سقلوه لإيسوس بقرانيو مكان أبي تسقيلو بتخرسيان أب قرانيو ما أخل مدرخة الكلا بقال እግዚአብሔር መሰረት ሙኻኒ جزية 6 ساعات سقلو لإيسوس بقرانيو مكان እዚ መዝሙር እዚ ወይ ዝምህልላ እዚ ዝተማህለለ ካብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 19 ኣብ ቁጽሪ ቤተክርስቲያን ተስተንትኖ ተሰሪዕ ዘሎ ቁጽሪ 18 ኣብ ኣሰቀልዎ ካልኦት ድማ ምስኡ ሓደ በዚ ሓደ በቲ ኢየሱስ ውን ኣብ ማእኸሎም ሰቀልዎ ግዜ 6 ساعات قتر صبيها لقان كهنات سقلوا لإيسوس ማይከለክል ኤፍያ ስለምህልሉ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እዚ አስተንትኖ እዚ ከዓ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መን ከም ዝሰቀሎ መቅጻዕት መስቀል ናይ ሮማውያን እዩ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝሰቅልዎ ዘለው ግን ሊቃነ ካህናት እዮም መዓስ ከም ዝሰቀልዎ
مالت فرق معاتلي قتري كم استقلوا لكان كهنات كم استقلوا أما أخل شفاتو كم استقلوا نزل زخرزي تقمت سلازي إذا كله سبحات مهليت كمتي أم توزبلنا بتخرسيان تأتذكرنا قدامي إيدون أجرون تشنكيرو زتسقل الليل سب حتيات كسرح كله لبي يحسب عيني يرئي إيد كا أجرها نابتي عين زرعيو لبز وسنو بوتا نأكلات يبصح إيد كا نتحتيات يفصموي سلازي قويتا إيدون أجرون استشنكرلو أبناي روماويان سرعات أتي زخبد مقصعتي ناي سقلت مقصعتي مخنياتو أتوم استسقلو سبات نويح جزي مسكال بسقاي بسعري دحر مصنح دومون وديوم اتزلع على سقاي إيوي سلازي أبونا أدام أدينا هيوان نتحتيات كسرحو خلو نابتا غرب كيدوم بإيدوم كنتيبوم يمنة حتيات أمسيوم ويم سلمون أب مصحفة طبابو أم معرف حدا እግዚአብሔር ይገብረ ሞተ አላ ረሲአን ጸውእዎ በቃሎም ወበእደዊሆሙ ወአርከ አምሰልዎ ወተሃግሉ ቦቱ እንታይ ማለት እዩ እግዚአብሔር ሞት አይፈጠረን ሞት አይገበረን ሰባት ገና በቃሎም ጸውዕዎ በኢዶም በእግሮም ናብኡ ኸዱ በኢዶም ከአ تقبلوا إدم زرقهم كا تقبلوا سلازي እግዚአብሔር አይፈጠረን አመጻጻ አናይ ሞት በخمزي يميتي بخمزي يناب سبعاتي موت بوآ بقناعة سيطان إلو ما بوتاتنا بقداسي كل ጊዜ يذكروهم سلازي نتن ناب حاتيات كيدن زعبسا غارنا نتن ناب حاتيات تزرغها داونا ناب حاتيات تزرغهن ابسا زسرحا داونا واغا نخفل ጎይታ ኢየሱስ ክርስቶስ እተን ንጹሃት አዳውን ንጹሃት አጋሩን አብ ክንድት ዘአበሰ አዳውና ሳብ ክንድት ዘአበሰ አጋርና ጎይታ ተሰይቂሉልና ይል ኩሉ ጊዜ አብናይ መድኃኔ ዓለም ዝኽሪ አብ ቅዳሴ እዚ ዝኽሪ ዝትዝክሮ ቅዱስ ቤተ ክርስቲያን ኦ አእጋር ለአንሰሰዋ ውስተ ገነት ተቀነዋ በቅንዋ ተመስቀል ኦ አእጋር ለላሃ ኳሁ ለአዳም ተቆነዋ በዲበ መጽ መስቀል እንታይ ማለት ይተን አብ ገነት ዝተመላለሳ የእጋር አብ ገነት ዝተመላለሳ የእጋር ማለት አቦና አዳምን አዴና ሔዋንን ኃጢአት ሰሪሖም ካብ እግዚአብሔር ከሃድሙ አብ ገረብ ከሕብኡ ኸለው እግዚአብሔር አብቲ ዘለዎ ኸሎ እግዚአብሔር ከአብ ገነት መላለስ ነበር አብቲ ዘለዎ ኸይዱ አበይ አለኻ ኢሉ ዝሓተቶም ዝደለዮም ደልዩ ዝረኸቦም ኦ አእዳው እለላሃኳሁ ለአዳም ተቀነዋ በቀነዋ ተመስቀል እተን ንአዳም ዝፈጠራ ንሰብ ዝፈጠራ ንኩሉ ፍጥረት ዝፈጠራ አእዳው ኣብ መስቀል ተሸንከራ ውዕለት አምላኽ የእዳወይን እዳውኩምን ጋረይን ጋርኩምን ክሽንከር ዝግብኦ ኣብ ክንድት ዝኣበሰ እዳውና ኣብ ክንድትን ዝኣበሰ ጋርና ኮይኑ ናይ ዝተሸንከረልና ዝኽሪ ክንዝክርያ ኣብዚ ግዜ እዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ነዚ ጸሎት እዚ ሰሪዓቶ እዩ ስለዚ እቲ ካልኣይ ንሪኦ ሓሞት ምስ ከርበ ዝተዓመላ እዩ እዚ ከርበ ኣዝዩ መሪር ክሰትዩ ኣይኮነን ዋላ ንኸተጫንዎ ኣዝዩ ከቢድ ምረት ዘለዎ እዩ ንምረረሞን ኣስተዩከ ብሄኣ ዘምስለ ሃሞት ከመለነ ታስትየነ ወይነ ትፍሲሕቲ ወሃሴት እዩ ንዓና ናይ ሓጎስን ናይ ደስታን ናይ ሓርነትን ናይ ድሕነትን መስተ ወይኒ ንኸተስትየናስ ንዓኻ ከርበ ዝተሓወሶ ሓሞት ኣስተዩኻ እዩ ስለዚ ነዚ ኩሉ ውዕለት ኣምላኽ ክንዝክር ቅድስት ቤተ ክርስቲያን
بمستير أقميتاتوي إتي سالساي إتا أبي مانوز تسغل سراغي أم منغستو نخذكرو زحاتة اللايل أب حتيات زلو أب قبن زلو أم موداتا سيطان بتسفى مغراز كنت أفئيو بزي عرفت زسعري معناتو سيطان سلستين سرحو سيطان يفتن يودق يقاقي يخسسي مجمريا يفتننا انت سليتو شعوني شعيز خسنا مالت يسحتنا مالتي يفتن يسحت يخسسي ازي اب يمان ويتاز تسقل شفتاغن እግዚአብሔር ረዲእ ወይ ገለ ካሞት ናሞት ይሉ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ገለ ካሞት ናሞት ይሰጋገር ገለ ከአካብ ህይወት ናብ ህይወት ይሰጋገር ገለ ከአካሞት ናብ ህይወት ይሰጋገር ይሉ ንሳቶም ብኽፍአትዮም ኣብ ማእኸል ክልተ ሸፋቱ ሰቂሎሞ ምክንያቱ ኣብ መገዲ ወፃኢ ከተማ ስለዝነበረ ኩሉ ሰበት መገዲ ስለዝሓልፍ ገበኖም ንኽሽፍኑ እዚ ብየማን ዘሎ ሽፍታ እዩ ምክንያቱ ፍሉጣት ዮመ እዚ የማን ዘሎ ሽፍታ እዩ ትብፀጋም ዘሎ ከዓ ሽፍታ እዩ ትብየማን ዘሎ ንሱ ከዓ ሓለቃ ሸፋቱ እዩ ንኽብሉ ብኽፍአት ዮም ኣቆሚጦሞ ኣብ ክፍአት ደቂ ሰብ ኣብ ክፍአት ሰይጣን ግን ዕላማ ኣምላኽ ኣሎ እዚ ዕላማ ኣምላኽ ከዓ ዮሐንስ አፈወርቅ እንታይ ኢሉ ገሊፅዎ ዘሎ ተሆሎከ ምስለ ጊጉያን كما تدمرنا لنا مثل نفس صادقان نعانا ابغبا صادقان نختحوسنا ابغبا دبر صيون كتحوسنا ابغبا تم فصمان صادقان من تختحوسناس نسخا مسحات ان تقصركاي كبر نزخر سم يكون ስለዚህ ኣብ ተኸፋአት ናይ ሰይጣን ኣብ ተኸፋአት ናይ ሰባት ዕላማ ኣምላኽ ግን ኣሎ ኣብ መንግስቱ ንኽዝክሮ ዝሓተተላይ ብዙሕ ግዜ ናይ ምግራዝ ባህር ኣለና እዚ ኣብ ፀጋም ዝተሰቕለ ንኻልኦት ዘድሕን ንርእሱ ኸድሕን ዘይክእል ትኽእል ተኾንካስ መጀመርያ ንነፍስኻ ኣድሕን ብድሕሪኡ ከዓ ንዓና ኣድሕነና ኢሉ ክቕልድ ከሎ እግዚኣብሔር ረዲእዎ ግን ኣዒንቲ ልቡንኡ ተኸፊትሉ እዩ ነቲ ዝተሰቕለ ጎይታ ኣብ ዙፋኑ ኣብ መንበር ክብሩ ኣብ ፅርሐ ኣርያም ክሪኦ ክኢሉ እዩ ንጉስ ነገስታት ምዃኑ ናይ ባህሪ ንጉስ ምዃኑ ንጉስ ዘይሸምዎ ምዃኑ መጀመርታን መወዳእታን ዘይብሉ ዘለዓለማዊ ንጉስ ምዃኑ ንነገስታት ዝሸይምን ዝቕንጥጥን ምዃኑ ኣርጊፁ ስለ ዝፈለጠ ብዛዕባ ጎይታ ክዛረብ ጀሚሩ እታ ቀዳመይ ዝገበራ ነቲ ምስኡ ዝተሰቒሉ ምስኡ ሽፍትነት ዝነበረ እሞ ኣብ ቀልዲ ዝነበረ ኣብ ክንዲዚ ስቃይ እንዳሃለኻ ኸኢሉ እኳ ኣብ ረህዋ እንተትህሉ ብጣዕሚ እንተትህሉሲ ኣብ ክንዲዚ ስቃይ እናሃለኻሲ እኳ ዶን ኣምላኽ ኣይትፈርሑን ኢኻ ብዛዕባ ቃንዛኻ ዘይትገብር ብዛዕባ ድሕሪ ሞት እንታይ ይፅበየካ ኣሎ ዘይትገብር ኢሉ ነቲ ብፃይነቱ ዝቐልድ ዝነበረ ገኒሕዎ ገሲፅዎ እዩ ካልኣይ እዚ ኣብ የማን ጎይታ ዝተሰቕለ ሓጢኣቱ ተኣሚኑ እዩ እንታይ ንሕና ብበደልና ኢና ተሰቒልና እዚኣ ተዓባይ ንስሓ ምዃኑ ኣብ ቅድሚ ብፃዩ ኣብ ቅድሚ ጎይታ ኣብ ቅድሚ ኩሎምቶም ንስቕለት ጎይታ ዝከታተሉ ዝነበሩ ኣነ ብገበነይ የተሰቒለ መሓሩኒ ኣውርድኒ ዘይኮነስ ይግባአኒ ብዚ መስቀል ዝኽውዕል ይግባአኒ ንሕና ኢሉ ኮላይ ናይቲ ካልኣዩ ንሕና ብገበና ኢና ተሰቒልና ብዛዕባ ምስክር ጎይታ ክህብ ከሎ እዚ ግን ሓንቲ ገበን ኣይገበረኒ ልክዕ ከምቲ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ዘሌዋውያን ኩሉ እቲ መስዋእቲ እንከን ዘይብሉ ዝበሃል ይገብረ ሃጢኣተ ወኮነ ከማነ ዘእንበለ ሃጢኣት ባህቲታ እዩ ሓጢኣት ኣይገበረን በጀካ ሓጢኣት ከዓ ኩሉ ከም ሰብ መሰለ ከም ነብራ ሰብ መሰለ እዩ ስለዚ እዚ ሓጢኣት ኣይገበረኒ እቲ ራብዓይ ዝበሉ ከዓ ጎይታይ ኣብ መንግስትኻ ምስ መፅእ ተዘከረኒ ኣብ መስቀል ተሰቒሉ ደሙ እናንጠብጠበ ዝሰሓግ ንዘሎ
نخمود دقائق نزترف وسب عم منقستها أي تبلوني خال كبرنا زخر سميخون أتي بمحرتها بتام زخونا أملاخ مستيرة سمايات سلاز جلس ألو زل علماء ومنقستي ملكوتها ومنقستو سلاز جلس ألو جن عم منقستها مستمت زي تذكرني حطونا أريموز سمع ويتا نعشنتنا بتبابو زلوت ويتا سلاز خونا جن أتنعو زحشو نجر أب جنتي خنياتو جنة حجيتهم كان فقط أملاخ زنبرو بموت سجاز حلفو بحقوس زنبرو ويو من قصة سمايات جناب كلا أي مسات نفسنا مسجانا توهاهيدو زل علماوي أب من قصة سمايات ننبرو لين سلازة تنعوز قربة تنعوز حشو أب جنة سلازة خونات زحاتتو أب من قصتها أيزل ويتاجن نتصلوت نايفيات هاو زيمان أريمو يسمعوه لومي أب جنة مساي كتهور لي إخاي كبري نزخر سميخون سلازي عربي أبتناي فدا معالتي أبتناي سلمات معالتي سبات كدحنو سبات أموت هوات كرهبو زخالو أستنتنو أتذكري كل جزية زحارة جزي كل جزية كلها نخم نذكره أب قداسية كابتن زي حلفات رايزي كونس بزي زي ما زي حلفا أنا مالتي ناهز بيو تذكرن إجزيو بوست منقستك تذكرن إجزيو بكما تذكر كل فياتاوي زيمان تذكرن إجزيو بوست منقستك سلازي حزب إجزابير قداسية سلازخونة سنبت سلازخونة كنزيمو سلازلنا تراي عزيمنا يخينا حلف كنستوعلي قبعنا إمالتي تذكرن إجزيو بوستمنقستك تذكرن إجزيو بوستمنقستك بكما تذكركو لفياتاوي زيمان إنزهالوك ديبا مسكال قدوس سلام ازمرو سلام هللو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ፈያታይ ዘየማን ዓርቢ ንብጻዩ ይገሲጹ ዓርቢ ኃጢያቱ ይተአሚኑ ዓርቢ ብዛዕባ ጎይታ ይመስኪሩ ዓርቢ ብዛዕባ ዘለዓለማዊ ህይወት ይተማሕሲኑ ኢሉ ስለዚህ ኣብ ጸሎትና ኣብ ቅዳሴና ኣብዚ ሰዓት እዚ ንሕና እንታይ ኢና ክንገብር ንሕና እንታይ ክንገብር ዘለና እንታይ ዘዘኻኽረና ንሕና ትኽንገብሮ ዝግባአና ክንገብር ካብቲ ክንገብሮ ዘይግባአና ከዓ ክንቁጠብ ነቶም ብፍላት بدفرات بزي فلات بسحتات زقبرون لك كم فياتها وزيمان عقمنا ازنوري اذا حاتياتي ابس اقم كلها نابره وانبر ابس اقم كلها اي تقلدنيها ابس اي كلها اي تقلدني خايلنا عقمنا زف قدوخ هنجنح نفسنا هنجنح وشنا هنجنح نبصوتنا ونجنح ملخت اغزابير زي رابعاي تمنيت لبوز توهبلوي فياتها وزيمان تمنيت لبو كابتي نحنا ندليون نحاسبون نلمنون يعزيزو صقاخ قبر زكالو الى حواري قدس باولوس ناب افيسو ناب صحفهم عراف 3 قصر 10 اغزابير كابتن نحنا ندليون نحاسبون نلمنون نصليون اعزيزو صقاخ قبر زكالو افياتاو زيمان ابتا ابيمان غويتاز تسقلخا ازي تفسمون نسو زحاتتو منغس سماياتي منغستها ايزبلو غويتا زبولو كن حجي لومي هيوت قبلو مخال حج جمريخا لومي اب جنت مسايت تقولي اخا ايلو ناب جنت نابني حاغوس بوتا كمز تساغاغره بزح غزي موداتانا يصبقلنا زبل بزحات سبات موداتهم صبقه بزحات كا موداتهم تبالاشوا እግዚአብሔር ሰውረና
سلازي كابتم مودعاتو أم يصبق اللهم سلازي هنا فياتاي زيمان نحنا خا مودعات هنا يصبق لنا إلنا نفياتاو زيمان كنذكر كم يقرنا كنسح كم زلنا تسفخي قرزنا كنسح كم زلنا نزن دا ذكرتيا بكم تذكر كل فياتاو زيمان كم تنتي أبي مانكاس تسقل الشفتا تذكر كايو كم ونعنا تذكرنا حمشاي أم مدرن أب سماياتن زتفلسوا متأمرات أبزن يذكرهم أبز حلفة جزينا بزعبا بأنت إيسوس كريستوس زبل نزياتهم بسفح رئينا يمينا أم مدرن أب سماياتن بزحات تأمرات تفلسيمهم زوم زتفلسوا تأمرات نمنتا يوم تفلسيمهم نتوم شعوز نبورو سبات نعنا لو منتا يوم زحبروناتهم أب مدري أب سمايات زتفلسوا نمنتا يوم تفلسيمهم قدس بيت خريستيان ፀሐይ ጸልመ ወወርህ ደመ ኮነ ወከዋክብት ወድቁ ፍጡነ ከመ ይርአዩ እርቃኖ ለዘ አልበሶም ብርሃነ እና በለትያ ነቲ ኣብ ስቕለት ዝተፈጸመ ካብቶም ሸውዓተ ዝተፈጸሙ ፀሐይ ከም ጸልመተ ወርሒ ደም ከም ዝመሰለ ከዋክብቲ ከም ዝረገፉ ትገልጽ ማለት ስለምንታይ ከምኡ ኮይኑ ንዝብል ግን ከመ ይርአዩ እርቃኖ ለዘ አልበሶም ብርሃነ نت برهان زلبسهم نت برهان زصقوم عرقانو نخيريو إلهم أبوتات بتخرسيان قليسهم يسأل ما وواره دما كونه وكواكبت فتونة كما يرآي إرقانو لزعل بسومو برهان سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ካብቶም ኣብ ሰማያት ዝተፈጸሙ ወርሒ ከም ፀሓይ ከም ጸልመተ ወርሒ ደም ከም ዝመሰለ ከዋክብቲ ከም ዝወደቁ እዚ ከዓ ዕርቃን ናይ ጎይትኦም ንኸይሪኡ ዝገበርዎ እዩ ብዙሕ ግዜ ኣብ ታሪክ ተጻሒፉ ዘሎ ካብ ደቂ ኖህ ሓደ ዕርቃን ኣቦኡ ርኢዩ ክስሕቅ ከሎ እተን ካልኦት ግን እግዚአብሔር ምስጢሩ ገሊጽሎም ነፀላ ጨርቂ ሒዞም ዕርቃን ኣቦኦም ንኸይሪኡ ገጾም ንድሕሪት መሊሶም ዕርቃን ኣቦኦም ዘልበሱ በረኸት ከም ዝወረሱ ንበረኸት ከም ዝኾኑ ሎሚ ከዓ ንሕና ዕርቃን ሰብነትና ዕርቃን ሓጢያትና ብንስሓ ዕርቃን ሓጢያት ብጾትና ብትዕግስቲ ብዓቕሊ ንኸድን ሰባት ክንከውን ያ ቅድስት ቤተ ክርስቲያን ተዘኻኽረና ስለዚ ጎይታ ኣብ መስቀል ተሰቂሉ ነዚ ኩሉ ነገር ክገብሮ ከሎ ንዓና እንታይ ዝምህረና እንታይ ዝኩሉ ጸሎት ምግባርና ሲ እንታይ በረኸት እዩ ዘለዎ እንታይ ትምህርቲ እዩ ዘለዎ ሊቃነ ካህናት ሰቂሎሞ ክንብል ከለና ንሊቃነ ካህናት ምውቃስ ወይ ንሊቃነ ካህናት ሓጢያቶም ንምዝርዛር ኣይኮነን እንታይ ደኣ ኣብ ከምኡ ዝመሰለ ገበን ከይንህሉ ነብስና ክንምርምር ኣብ ከምኡ ዝመሰለ ውድቀት ከይንወድቕ ከዓ ክንጥንቀቕ ምክንያቱ ኣቦታት እንታይ ኢሎም ብፀጋ እናዓበኻ ክትከይድ ከለኻ ኣዝኻ ጥንቁቕ ኩን ኢሉ ምክንያቱ ምዳቕካ ብኡ መጠን እዩ ብምዳቕካ ብኡ መጠን እዩ ኣብ ዕብራውያን ምዕራፍ 6 ካብ 4 ክሳብ 6 ጀሚሩ ነቶም ሓደ ግዜ ብርሃን ዝበረሃሎም እቲ ሰማያዊ ህበት ከዓ ዝጠዓሙ ተማቐልቲ መንፈስ ቅዱስ ከዓ ዝኾኑ እዩ እቲ ሰናይ ቃል ኣምላኽን ሓይልታት መፅእ ዓለምን ከዓ ዝጠዓሙ እንተወደቑ ንወዲ ኣምላኽ ብሓድሽ ንርእሶም ስለ ዝሰቐልዎ ብጉህ ደውን ስለ ዘላገፅሉ ከም ብሓድሽ ንስሓ ክሕደሱ ኣይከኣሎምን እዩ ስለዚ ጎይታ ኣብ ቀራንዮ ሓንቲ ግዜ ይተሰቂሉ እዩ ዝኸበርኩም ህዝቢ እግዚአብሔር ሎሚ ኣብ ልብና ሎሚ ኣብ ስጋና ሎሚ ኣብ ኣገልግሎትና ሎሚ ኣብ ዕለታዊ መነባብሮና ንጎይታ መዓልቲ መዓልቲ ንሰቕሎ ከይንህሉ ክንጥንቀቕ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያን ተዘክረና እዩ እንታይ ማለት እዩ ንጎይታ ምስቃል ማለት
كما يقرنا إنا نسقلو نقويتا خلائي جزية سلسقل وي نقويتا خلائي جزية سلسقل وي قويتا نيوهانس زبولو قالاليو بكما سقلوني أيهود بإيروساليم إراكية كما هنو تسقلن إراكية برومية نت تاريخ قويتا بعينو سلزرعيو يوهانس تاوغلوس يوهانس ود زبديوس يوهانس وانجيلاوي أيهود عراقو سلسقلو كم تازلوا خسقلو سلز كسئلو سلزلو كمي كم تسقل خريوم لكع كم تسقل مسرعي كم تاز عراقو غيرو سلسقلو أيهود أبقرانيو أما أخل مدري عراقي سقيلو منس حجخة قالو من السخاء أبرومي عراقي كتسقلني مسبلو نتاس سبن زلا شرك زلا يوحنس كاب እግዚአብሔር መልእክቲ ለኸይቡ ከም ዘቀመጣ ባዕሉ ከቀመጣ ከም ዘይክእል ባዕሉን ከም ዘይቀመጣ ቅድስት ቤተ ክርስቲያን እትመህረና ስለዚ እዚ ናይ ፍርቂ መዓልቲ ጸሎት ናይ ሻይ ሰዓት ጸሎት ጎይታ ካብቲ ዝተሰቅለሉ ክሳብ ነፍሱ ካብ ስጉኡ ተፈልያ መለኮት ዝተዋህዶ ስጋ ኣብ መስቀል ጠልጠሊሉ ከሎ ነፍሲ ዝተዋህዶ መለኮት ዝተዋህዶ ነፍሲ ንሲኦል ወሪዱ نفسات كساب زوصالو نزي ساعات زي اتذكر قدس بيت كريستيان سلازي قدس بيت كريستيان ازي سريعتلنا نحنا خانايت سريعتلنا زلا تخافلت كنكون نبرخت كنكون منتي بلمدي كم صلوت كم اجلجلوت كم زيما تراي حليفنا كي نخيدمو كي تتقمنالو كمتي برتع ماي برتع زنامس زنمه معقورن دحر زيت تقيمكا دحرتي برتوع زنام اتمريت انت خعات كايو نقص صنحكا كعقور زيكل كومو كاين خون منتي اقدس بيت كريستيان نزا استنتنوزي سريعتلنا سلازي اللي كان كهنات سقيلومو نقول كلنا دخومات مخانكم كتفلتو ودقات حيالات ذكروا دخومات مخانكم كتفلتو ودقات حيالات ذكروا أبود قدكم تسفى خيط قرصها تنسائي رسيان بنسحة ذكروي سلقالاتو اكزابير استمسقنا يخون نتز تعامنا يو سماياوي هيوات نتز تمقالنا يو سقا منفس قدوس نتا زي تعامنا يو سماياوي حيلي نعو انا ذكرنا عبتقوي تازبلنا دوك نبل نهيواتنا نبيت خريستياننا نهزبنا نبرخات كنكون إذا أبوتاتنا أما سرت هانيصوم نسنا صلوت زي كنا بولين حديثن انتا يوم زبلو مستيرو خن منتاي كوينو نحنا خ منتاي نبرخات نتقملو سريعهم نزخ قامتلنا خلو كم زنا حجي بكمبيوتر صحيفكا امون دقايق اشحات قصات كوبي اندا جبركا زم حلالف اينبرن قربت نافحقو قربت انسسا نافحقو قصل حريروم قلم الناسرحو ملو عدميهم نزي سندزي نزي ناي براناتات سند كركبنا ملو عدميهم كند حدارن كند ولادن كند حاغوسن يلوم نرست اوفيوم زحلفو بزحات صحفتي قدس بيت كريستيان سندتي قدس بيت كريستيان سندتي تاريخ بيت كريستيان ببزح كبري تذكرهم نزي كل سندون عنان برخت كنكون يمو سمعنا خنقبر قرنا خنصدق نا اغزابير قدس فقاد يخونلنا صنيلكم سلسمعكم نبتقبروا صلوات كل اغزابير اسمعكم صقا غيتانان مدحينا نيس كريستوسن فقرا املاخن حبرت منفس قدسن ابصرها سيون ابلع القدسان ابوتاتنا حواريات كم زورده حجون ابلع علينا ابلع كلهم من عزفن دربن كوين يرد سلقالاتو اغزابير استمسغنا يهون